دی گھڑی عجیب دی اولاد ہئی، او میݙا کہیں کوں کجھ نہیں آکھݨ والا۔ کرو ویݨ یار، کرنا کرو۔ ویݨ سݨاواں، ویݨ سݨاواں۔ آہدی کھڑی ایں ویلے تاں پکھی وی آشیانہ نہیں چھوڑیندے وے، او بھیݨ مر ونڄی آوے۔ کر چھوڑ ماتم یار، کیا کریں؟ جوانی سلامت ہووے، میں بسم اللہ کراں۔ اچھا۔ آہدی کھڑی راتی کوں ٹردے وے، میݙا امت دا مہمان۔ واہ حسین، واہ حسین، جیڑھا ماتمی ہے ہݨ ݙکھائے میرے والے پاسے۔ ویݨ سݨوائے نا، اچھا۔ آہدی کھڑی اکبر کوں پرنواں، صغریٰ دی تانگھ مٹاواں، آ بھیݨ بھرا دا پلو بݨ گھلیا، تے فجر ٹر پوے آوے۔ واہ حسین۔ بھلا انہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، جوانی سلامت ہووے۔ اچھا، ہزار واری آکھاں، میری نوکری۔ رو کے آہدی کھڑی اکبر کوں پرنواں، او صغریٰ دی تانگھ مٹاواں، آ بھیݨ بھرا دا پلو بݨ گھلیا، تے فجر ٹر پوے آوے۔ حسن بھائی نا 18 سال اوکھا پالا ہے۔ بھلا انہیں بھائی۔ جوانی سلامت۔ ہو ڳئی حصے دی نوکری۔ سوہݨے رو ٻیٹھے ہو۔ ویݨ مہر والا کرے نا۔ درجات بلند ہوون میرے دادے مرحوم دے۔ اے ویݨ او کہیں کہ مجلس وچ کرے نہیں ہن۔ تساں جڑ ڳئے ہو، میں ویݨ کرے نا۔ روندی کھڑی، ہکل ماری حسین، وطن کیوں چھوڑے؟ سیدہ دے اماں دی ڄائی، نانے دا دین نہیں بچدا، دین بیمار ہے۔ بندہ امیر ہے یار، جیندی ہائے نہیں نکلی، کیا کہنے بھائی؟ میں بسم اللہ کراں، نوکر سئیں، دین بیمار ہے، ویݨ محسوس کریسیں۔ قبر اچ علی دیاں دھیاں کوں مکاݨ ݙیسے، دین بیمار ہے۔ جݙاں بیماری دا نام آیا، بھرا دے سامݨے والے ہے۔ رو کے آہدی ہے، جے دین بیمار ہے، آہدی ہے، وت ٻیا کجلی نہ جلی وے۔ او زینب دا برقع پاتی کھڑی ہئی وے۔ کر نہ ویݨ یار، کر نہ ویݨ۔ کیا بات ہے؟ میں بسم اللہ، اچھا نوکر۔ آہدی کھڑی ہے، ٻیا کجلی نہ جلی، بھیݨ دا برقع پاتی کھڑی ہئی۔ واہ حسین، بھلا ہونے بھائی، کیا بات ہے؟ نوکر۔ آہدا پیاں علماء آہدن او بیمار نہ ہئی او، تے مظلوم دی دھی ݙکھیا ہے، او بیمار تاں تھئی ہے، اوں ویلے جݙاں نکھڑے لبھے۔ جیڑھا دھیاں دا پیو ٻیٹھے۔ واہ حسین، واہ حسین۔ بیمار تاں تھئی ہے، اوں ویلے جݙاں نکھڑے لبھے۔ واہ واہ۔ سطر سݨے اللہ واسطے۔ نوکر۔ او میں صدق ونڄاں تیکوں ٹردے اٹھ توں، تے گدا اکبر ویر لہائے، او کن دے کٹدے، ہائے او سڄݨاں دی کیویں جیندی رہی۔ انج نہیں، جیویں میرا دل ہے۔ ہک بند ہور، آخری بند، میں بسم اللہ کراں۔ زندگی دراز ہونے، ہݨ جیڑھا بھیݨیں دا بھرا ٻیٹھے یا دھی دا پیو ٻیٹھے، اوندے نال میری ڳل ہے۔ بزرگاں دا لکھا ہویا بند، خون دی قلم دا لکھا ہویا بند۔ بزرگ پڑھدے ہوندن، کوئی کم سن دھی، او بن ماں پیو